گؤزل گوله‌بیرده یا، بیر دنه هتل پنج ستاره وورایدیم بوردا. باخ، سنه ده بیر دنه بوردا ایش وئره‌یدیم. آخشاملار دا یا، ائششه‌یین کؤته‌یین وورایدیم، سنه بو جور یولا سالایدیم. ها، اوی. وورما، خوب، ائله. کئچل کؤپک اوغلو. آی الله، نمه اولاردی منیم بیر دنه بو داغ دؤشونده کافه‌م اولایدی. بو کئچل ده آپارایدیم، اورادا ایشلده‌یدیم، قلیان ووران اولایدی، تی چکن. آخشامدان آخشاما دا حقوق یئرینه سالایدیم بوینو دالیمدان. ارباب گلدی. چنگیز خان، خوش گلمیشیک. اللهم صل علی محمد و آل محمد. آ، چنگیز خان، خوش گلمیشیک. سن منیم نمه‌م؟ آغزی شیرین ائله. دابانیین چیرکی‌یم. دا. آندیین تری‌یم. غلیظ ائله. آ، چنگیز، ائششه‌ییم. اجازه وئرسک بوردا آنقیریم. خواهش ائدیرم. قلیانلار آماده‌دیر. تمام بیر راحتدیر. غذا نمه بیشیرمیشیک؟ غذا کوفته تبریزی، کاسه کباب، دیزی زاد تمام آماده‌دیر. چلو ملو. چلو دا تمام بیر راحتدیر، آماده. گئت خانا بیر دنه دوشوب وور گله. دوشوب، گئت. او پایی دا چشم. گئت، توتورام گؤوه یئره دوشنه گلدی یا.